لا يدرون كيف يدخلونها فجرا مكان من
ዛት ዘመዶቻቸው ጋር እንደሚገናኙ ከማያው ደረጃ እስከሚደርሱ ድረስ ተሸሽው ብለው ሸሹ ይላል። قال ابن إسحاق صاحب المغازي من إلى الزرع وكان أول من قدم بمصاب قريش الحيثمان بن عبد الله الخزاعي بن خزاعة حيثمان بن عبد الله الخزاعي مكة كذا سوى كبد إلى حيثمان قبله من خزاعة طبعا خزاعة له فقالوا ما رأى مكة عند الدراسة من ورين ويعلى ورحمة الله وقال ستهوى المسنى وري وياي ورين على يوم ورين نعيد ويعلى تكامل أساسكم قال قتل عتبة بن ربيعة وشيبة بن ربيعة وهما مكتنا سلسلة بمبارزة صح والوليد تجلوا على لاتف والد من شيبة تجلوا على لاتف وأبو الحكم بن هشام أبو سفيان وأبو الحكم أبو جهل مالكي أبو الحكم بن المسعود يسلمنا أبو جهل بن الله يا ولد أبو جهل بن الله وتعمى شيء فارس الله وأمية بن خلف سنان تأسالته يسكنه بلالنا أنصار الطريق من الأنصار يقدروا سوية يتقدروا سوية أمية بن خلف يسوقنا في رجال من الزعماء سماهم نزل الشام عدده ليلوچም አለቃዎችጋ እነዚህ ነገራቸው ነዛው ነባቸው ሌሎችም ነከለና ወጣት የሚሻምና አልወለድ ይወጣ ሌሎችም ተገለዋል ብሎ ነገራቸው فلما أخذ يعد أشراف قريش إلى حيثمان بن عبد الله تباركوية የቁረይሽ ወችን አለቀው ተገለዋል ያለ መፈረ ጀመረ ጊዜ قال صفوان بن أمية انتهى وهو قاعد بالحجر لا كعبة يسمي طالبه لنا زوج تكرمت وياه من هذا والله يعني هذا فاسألوه عنه انتوجي من ولا مال النسي كامل المسألة تكتلنا كونا ان حيثمان بن عبد الله صفوان بن أمية من النوم يتعلسوا ويستقلوا ويستقلوا بلا تطيق عقل أمره تكتلنا كونا قالوا ما فعل صفوان بن أمية صفوان بن أمية قالوا أمية بن خلف تجلى ليأتنه وابن علي تجلى ليأتنه وعثمان سيبا تجلى ليأتنه صفوان بن أمية من أبعاد أمامه أي صفوان بن أمية قال ها هو ذا جالس في الحجر صفوان بن أمية سيدنا لا يوجد كما ولا لو يكتب كلمة المهم كما بجابت من صفوان بن والله يا وقد والله رأيت أباه وأخاه حين قتلا صفوان ذلك مصالحا منه من أباه أمية بن خلف علي بن أمية تكتلوا بين الجابر فما لم بكرمهم من أبده كلامه هذه جوتان الإجماع والله ما طيب ثلاثة هي الإجماع بأخبار قريش أتلا قريش منذ مجمع كبر ومتى وقفوا سويا الصريرة ولا ما رواه ابن إسحاق في مغازي وقال أبو رافع مولى رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم على نفسه ثم لا أبطن أكبره ومن شرش علي رسول الله صلى الله عليه وسلم كنت غلاما للعباس وكان الإسلام قد دخلنا أهل البيت على الاختصار إننا أهل البيت بيت العباس اسلمنا أسلم العباس وأسلمت من الفضل وأسلمت عباس سلمان كان يبقى إسلامه لنا بدر بملان وسلمت من رواية لك بدر بكت سلم ونفر بايرا وإسلاماتهم ناسوت نفر من رواية لك أبو راكي رواية لنا ሚስታቸው ሙፈቅድ ባበት ኩብራት ባላለ አብዱላህ ኢብኑ አባስና ሚስታቸው ራሳቸውን ተነስተው እንደዚህ ያሸበ ከሴቶች ሁለተኛ ናት የሚል ሪዋያ ሴቶች መጀመሪያ ከሴቶች ተሰለሙ ማን ነው ከኸዲጃ ቀጥላ ሙፈቅድ ናት የሚል ሪዋያ
ሌላው ፋጢማ ቢንት الخطاب ናት የሚል ሪዋያ አለ የዑመር ኢብኑ الخطاب እህት ኡሙ ጀሚል ባላል ነው ብለናል እሷና ኡሙ الفضل ናት ሪዋያ ላኪን الراجح ሁለተኛዋ ከኸዲጃ ቀጥላ ፋጢማ ቢንት الخطاب መሆኗ አርጃህ አድርገው ይመጣሉ ኡሙ الفضل አባስን በብዙ አመታት ተቀድማቸዋለች وأسلمت إلى أبو رافع من سلمي نفر إلى وكان العباس يكتم إسلامهم إسلام جسم من ناتون قلت على وقتهم يششد نفر إلى وكان أبو لهب قد تخلف عن بدر بدر على وقتهم نفر كبدر تحت نفر من إلى أسلم الأمان من جلال إذا كسوية سنانتنا قالوا عمرنا عمر قال له تنزلنا سنانت بس لا يشيء أراد شيء جرى بدر العاصم بن هشام بن المغيرة مكبت صلاقاته بدل لا يمسوسبا أن ينتفس مطاطا لفعل وقته تنام من لاقاتنا وعيدنا أبو لهب أبطامه فلما جاءه الخبر يهزم ويما يشنفت وريمته بزي أبو لهب كبته الله وأخزاه كبته نالت أذله الله أبوارده اللهم أسافره من تبراته ووجدنا في أنفسنا قوة وعزة مسلمون نصر أبين مسلمين قال دمونيا نفسوቻችን ላይ ራሳችን ትንሽ ኃይልና عز الدرجة تسمعنا من تبراك وكنت رجلا ضعيفا أعمل الأبداع ثلاثة جمهور مسلمون ናቸው ሱሐባ እኔ ደግሞ ደካማ ሰውዬ ነኝ ይላሉ ስራዬም ሙያዬ አቅዳህ ሰራ ነበር አቅዳህ ለሁለት ይፈሰራል ይላሉ አቅዳህ ማለት ይሄ የሰራ የጦር የቀስቱ እንጨቱ ጦር ሳይረከብለት በፊት የሚሾለው እሱም አቅዳህ ይባላል ቀዳህ ነው ደግሞ ሙፍረዱ ቀዳህ አቅዳህ የምዑ ወይም ደግሞ ገበታ መጥረቡ ቀዳህ ይባላል ገበታ ይላሉ አሁን የሚመስለው ይሄኛው የጦሩ አቅዳህ ይመስላል እሱ መሰራ ነበር ይላል أنحتها أو أنحتها في حجرة زمزم حجرة كبابي ساونا نفر من أربعان ولين ما فروا ذا كبابي نفر إلى سرايا فوالله إني لجالس فيها حجرة ولاي تكمل كيالو أنحت أقداحي نزال سهم الجنية قرب كيالو وعندي أم الفضل جالسة مولاته አባስ ባለቤት ለሱ ምትሆነ እንግዲህ አዋላቃው ነው ምትሆነ እሷም አብራ ተቀምጣለች ይላል ወቀት ሰረና አስደስቶን ይያለ ማጃአና من الخبر خبر بدر ሙስሊሞች ሲፈራዱ የሚለው ወሬ አስደስቶን ይያለ እኔ ቀደ ሄዲያ ተካፈልኩ ይያለ ወንፈል ቢዛ ተቀምጣ ኢድአቅበለ አቡ ለሀብ መጣና እንደዛኛ ያለበት የጁሩ رجليه بشر ብሮቹን በሸር እየገተተ እንግዲህ ሐዚማ ስለሰማ ወሬው መሄድ ያቅተው ተደረገው ሰውየው ሲደነግጥና መጥፎ ወሬ ሲሰማ አይመረቅም አካባቢው ሰውነቱ እንዳለ ይዝላል ስለዚህ እግሩን ማንሳት አቅቶት ሸር ቋጥሮ መጣና ነው حتى جلس على طنوب الحجر እዛ حجራው طرف ላይ እስከሚቀመጥ ድረስ እንግዲህ በመጋረጃ ነገር አለ ተከለለ እዛ አካባቢ መጥቶች አለ فكان ظهره الى ظهر አቀማመጡ የወደኔ የሚሉት ጀርባ ሰጥቼ እሱ ምን ጀርባ ሰጥቶ ወገባችን ጀርባችን ባንድ በኩል ነው ወደዛ ዞሮ ነበር የተቀመጥ ነው ይላል فبينما هو جالس በተቀመጠበት መሃል إذ قال الناس هذا أبو سفيان بن الحارث ابن عبد المطلب قد قدم ሰዎች ምን አሉ أبو سفيان ابن الحارث ابن عبد المطلب كبدر ዛሬ ገብቷል አሉ ሰዎች ወሬ أبو سفيان መጣ أبو سفيان ሁለት ናቸው ለማለት ሲራ ቀንጥማው ያስፈልጋል ይሄ أبو سفيان ትንሽ ነው የረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ኩያ ነው አብሮ ተጥቷል ብለናል የረሱሉ ያቆት ልጅ الحارث ابن عبد المطلب የረሱሉ ያባታቸው ልጅ እና አብረው ተጥቷል ብለናል የሰለሙን ተሐካባቢ ነው የሳቸው ቁያት ነው የዘመን ዑመር bin ጣሊብ ራሱ ዑመር ሰልከው ይባላል ያኛው አቡ ሱፊያን من بني أمية من بني هاشم አይደለም ሰፈር ኢብኑ ሐርብ ኢብኑ ኡመያ ይባላል ከዓመል ፊል ቀድሞ 10 ዓመት ቀድሞ ነው የተወለደው ይላል ሲሞት ደግሞ ተአኺሩ ነው በላቀት ዑስማን ነው የሞተው صلى عليه معاوية بن أبي سفيان ልጁን ያሰገደበት ይባላል ያኛው ከረሱሉ አለይሂ
ሱፊያን صخر بن حرب بن أمية ያኛው ሌላ ነው ያኛው ሁለታቸውም ሰልመው በእስልምና ሱሐቦች ናቸው ረዲየላሁ ዐንሁ ማለት ነው። طيب ስለዚህ እዛ ነገ ጀርባዬ ተቀምጦ ያለ አቡ ለሃብ አቡ ሱፊያን ኢብኑ الحارث ابن عبد المطلب መጣ የሚባል ወሬ ደረሰው ለአቡ ለሃብ ይላል። فقال له أبو لهب أبو سفيان من قاله هلم إلي ناودني نمر أبو سفيان ابن الحارث فعندك لعمري الخبر يعني ملال له فهوتي ابن البيت وري كلن يورا تزن سروانا من ورا اسكي ودني نايلو قال أبو رافع فجلس إليه متعنا أبو لهب زند تكمل أبو سفيان بن الحارث والناس قيام عليه قيام جمع مصدر هذا سوت قوموا የሚባለው ያጋምታሉ አቡ ለሃብ እንግዲህ ራይሳቸው ነው የኛው ሰውዬ ከዛ ወሬ ተመጣጣን ምን ሩዋሳ ነው ለአቡ ለሃብ እንግዲህ ያንቺ ያለው ሐሳብ ልናገር ሰዎች ቆማቸው فقال يا ابن اخي نوم يتلطف اخبرني كيف كان امر الناس انت ወንድሜ ልጅ ሰዎች የመሐመድና የኛ ጉዳይ በላይ እንደነበረ ነገር ነው قال ابو سفيان من الى ما هو الا ان لقينا القوم فمنعناهم اكتفا يقتلون كيف شاءوا ويأسرون كيف شاءوا من الموضوع ነገር የለኝም ነው ሰዎች ጋር ሄደን እዛ ተገናኘን ትከሻችንን ሰጠናቸው ነው ምንም መከላከል የለ ጦርነትም የለ ብለን ትከሻችንን ሰጠናቸው የፈለጉትን ይገላሉ የፈለጉትን ይማርካሉ ምን ወሬ ልንገር ምን ወሬ የለም ነው የሚለው ከዛ በኋላ ይምልና ወይም الله ይላል የሚኑላህ ማለት ነው ብዙ የተጠሩ ነገሮች ምዋት ነው በአላህ ያላህ ማላ የሚማለት ማላ ነው ይላል مع ذلك ما كنت الناس ይሄ መሆኑ ጋር ግን እኛን ጓደኞቻችንን አልወቅሳቸውም አልወቀስኳቸውም ነው لقينا رجال بيض على خيل غلب بين السماء والارض ሰው የሚለው ነው ሰዎች እንደተገደሉ እንደተማረኩ ይያልወቅሳቸውም ነው የሚለው ፋርቁሬሽ ባደረገው ለምን ቢባል ወንዶች بين السماء والارض ነጫጭ ወንዶች ቡራቡሬ ግመሎች ጋልበው ፈረሶች ጋልበው ብልቅ ማለት ያብለቅ ጀመነ ነው ካሁን በሚዳሳድፈናል አንድ መልክ ያልሆነ ማለት ነው ነጭና ጥቁር ወይ ቀይና ነጭ የሆነ ቦታቦት ያለው ግመል አብለቅ ይባላል ጀማዎቹ ብልቅ ይባላል እነሱ ሰዎች አጋጥመውናል ይላል والله ما تريد شيئا ምንም የምትተወው ነገር የላችሁም እዲቱ ያለው እንዳለ በሰይፍ ይቃላሉ እንደ አይነቶች ሰዎች እነሱ ስላጋጠሙ እኔ ولا يكون لها شيء من مسوان መቃወም የሚችል ነገር ስለሌለ እኔ ኩፋር ቁረይሽን ወይም ባልደረቦቻችንን አልወቅስም ያጋጠመው ወሬው ግን ይሄ ነው እኛ ምንም ቢደን አንገት ነው የሰጠነው አንገታችን የተፈለገው ተገደለ የተፈለገው ተማረከ ብሎ ይሄንን ሲያወራ አቡ ራፊ የሚሰማው ወሬ ስላለ ኩፋር ላይ ምንና بالملائكه በኻሊቃቸው አያምኑም ያሸባብ በመላእክት እንደጀመረ መላእክት ምባል ሻሃዳተን ካረጉ በኋላ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ይዘው የመጡት ነገር ሁሉ ስለሚያምኑ እንዲህ የማጃቢ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም መላእክቶች ማመን አለ ምን አርካን ኢማን ነው ያምናሉ አለዛ እነሱ ያምኑ ምን አቡ ራፊ ስለሚያምን ይሄን የሰማ ጊዜ አቡ ሱፊያን ምን ሊል ነው قال ابو رافع فرفعت طنوب الحجره بيدي እዛችን ይሁዳዋን መጋረጃ ተረኩን በእጄ ድጋራቱና ስለሚጋርድ ማለት ነው አቡ ሱፊያንና እዛ አቡ ራፊ መካከል ثم قلت تلك والله الملائكه አሁን እንታንታ አላወቅም ነዛም ትላቸው ነዛች ሰዎች ቦታቦት ግመን ትንፈረስ ጋልበው አየዋቸው ምትላቸው እኮ ያላህ መላእክቶች ናቸው ብዬ ምየነገርኩት ይላል قال فرفع ابو لهب يده ابو لهب جنانسانا فضرب بها وجهي ضربه شديده يعني በጣም ኃይለኛ ጥፊ መታኝ ነው ፈታወርቱ ታገልኩት ይላል فاحتملني فضرب بي الارض عجالا ኃይለኛ ወይኔ ታይት ነንጆ ተሸከመና መሬት ላይ ወቀተኝ ይላል መታ ثم برك علي يضربني ከላይን ጋልቦ እንደፈለገ ይመታ ይጀምራል ይላል وكنت رجلا ضعيفا قدم መግቢያ ላይ ብሏል ደካማ ሰውዬ ስለነበርኩኝ ነው ያለገኝ የቻለው
فقامت الفضل سيدته زوج العباس بن عبد المطلب رضي الله عنه الصوت نستاجنا الى عمود من عمود الحجره زايهم مسسوچ አሉ ወደ አንደኛው مسسو ሄደችና فاخذته ان عمود ያዘችውና فضربته ضربه ابو لهب በዛ በመስሰው ጭንቅላቱን መታችው ነው የሚል طلعت في راسه شجة منكرة رأس ላይ በጣም ከባድ ቁስል አስገኘች ሸከት ማለት ነው ፈላት ማለት ይሄን ራስ እንዳለ ተረፈረችው ይላል በዛም ይላልና ሴቶች ከወንድማይሳም ሴቶች አሉ ያሸው ሶፊያም كذلك كانت عمة رسول الله صلى الله عليه وسلم መጣል ወደፊት አህዛብ ላይ ባንድ ወደ አኺራ ሰደዋለች ይችላል በቁ አንድ ጊዜ ስትለው የለም አሁን ሴትዮ ኡሙ الفضل رضي الله عنها ነሳችና አቡ ለሃብ ራሱን በጣም ተለገመሰችው ይላል طيب وقالت فذاك متاچ በኋላ ምን አለ استضعفته ان غاب عنه سيده على قوس لله عباس على منورنا يتعالى ደከመውና እንደዚህ ምታሰቃየው አለችና መታችው ይላል فقام موليا ذليلا በውርደት ላይ ውርደት ጨምሮ ጀርባ ሰጥቶ ተመለሰ ሄደ ወደ ወጣው ማለት ነው فوالله ما عاش الا 7 ليالي ይሄን ከተደረገ ካረገ በኋላ 7 ሌሊት እንጂ አልቆየም ይላል حتى رماه الله بالعدسه የበሽታ አይነት ነው አሁን አይኖርም ነው ነበር ያለው ተንጣጣና የሚባል ነገር ነበር አኔ الله سبحانه وتعالى علم الانسان ما لم يعلم اتباعنا وصار ነገሮች ለመጥቶች ካንሷ ይኖራል ባና አደሳ ማለት እንደዛ በጣም ነው ይለው አባረበኛ ስለሰለው ፊት ላይ ሰውነት ላይ እንዳለ ከከክ ይመስልና ወሃይታ ይተነጠር ከዛ በኋላ እንዳለ ሊገናኝና ሰው ወላ ይሽፋ ምን አይድንም እሱ አደሳ ይባላል አላህ Subhanahu Wa Ta'ala አደሳ በሚባል በሽታ ሞከረው የሰውየና وهي فرحة تتشاءم بها العرب ሲፈስረው በእነ ቀውሰይን አርጎ አደሳ ማለት ቁስል ነው አረቦች በጣም የማይወዱት ተሻኡም የሚያደርጉበት ቁስል ነው እሱን አላህ Subhanahu Wa Ta'ala ሰለጠበትና በቀተለቱ ገደለችው ይላል ተተረከው በኑ ልጆች እነዛ ቢመጣባቸው የነበሩ ልጆች እነ ዑትባ አሉ ብለን አላሸበው ዑትባ ወዑተይባ ሩቀያና ኡሙ ኩልሱም አግብተው አስፈትቷቸዋል በግድ ብለን ተኪታብ መግቢያ መሐመድ ነብይ ነን ይያለ ያ ሃይማኖት ይዞ መጥቶ የሱ ልጆች እንደትይዛላችሁ ብለው አስፈትቷቸዋል ተብሏል ስለዚህ እነዛ እንደዛ ሲመካባቸው የነበረ ያሉትን ማይነት የነበሩ ልጆች ይሄ አይነት በሽታ ሲይዘው ተራቡ አልቀረቡ ታው ምንም ዘመን መዳል ይባላል ተላለፈ ለሸበ ማንኛውም ሰው የወደደ ቢሆን እስኩና الصحابه ከራሱ አብጦ አባቱን ሌላ የሚወደለም ሰሃቦች ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ከራሳቸው አብጦ ይወዳሉ لكن ما عدا ذلك የለም ከራሱ በኋላ ነው ሰው ይህ እንደዚህ ስለሆነ ተላለፈናል ብለው ስለፈሩ ልጆቹ ተውት ይላል وبقي 3 ايام لا تقرب جنازته سسكن جنازه አስክሬን የሚቀርበው ጠፍቶ 3 ቀን ቆየ ولا يحاول دفنه ይቀብራለን ብሎ የሚሞክር ማንም ሳይኖር 3 ቀን ቆየ فلما خاف السبته سجن يفروا ጊዜ አባታቸውን እንደዚህ ተውት መባል ቢተርኪ በመታው حفروا له ጉድጓድ በርቀት ቆፈሩና ثم دفعوه بعود في حفرته فركت رجل شديد شباب ልጆች በዛ በእንጨት ገብተው ዛር ጉድጓዱ ጨመሩና وقذفوه بالحجارة من بعيد حتى واروا ጉድጓዱ እስከገባ በኋላ ሰው ድንጋይ ይወርወሩ ያው አፈር አለበሱት ስለዚህ ከበሩ በኋላ ብዙ አልቆየም አላህ Subhanahu Wa Ta'ala ያሸጋው ጥላቶቹን እሱ በሻውና እሱ በፈለገ መልኩ ያጠፋቸው እና አቡ ጀህል በሰይፍ ሲጠፉ እና አቡ ለሃብ ደግሞ በዛ አይነት በሽታ ጠፉ ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala መሐረባ የሚያረክሰው ከሆነ ይያለው መጨረሻው ይዘለበ ይቸነፋል በዱንያ በአኺራ ወደ ጀሃነም ነው ሄደው አላህ Subhanahu Wa Ta'ala ያዘዘው መታዘዝና አላህ ያለውን መስማት
هكذا تلقت مكة أنباء الهزيمة الساحقة بميدان بدر الله بتاع هيدنيا ونجي مكة نبوري مكة سمت لا وقد أثر ذلك فيهم أثرا سيئا جدا بتاع مدفوتة المعصى الدروبات بالبن سليلة حتى منعوا النياحة على القتل لئلا يشمت بهم المسلمون يا شباب تقلوا ما القسم تنش مكران يكنس نبر ግን ጥላት ሙስሊሞች እንዳይደሰቱ ማንነሽ ምታለቅሽ ተብሎ ተከልክሎ ነው ቁረይሽ ላይ ማባቱ የተገደላለ ወንድሙ የተገደላል ሞቱ ማልቀስ ክልክል ነው ነታይቀር እነፈዋን ኑመያ ሌሎችም አሉ መሪዎች እነሱ እንዳያለቅሱ ተከልክሎ ነበር ነው ተዛው من الطرائف ይላል አንዳንድ ከሚ አስቁና ከሚ ይደምቁ ነገሮች ይላል أن الأسود بن المطلب يتسنى سوية أصيب 3 من أبنائه يوم بدر هذا في عمتات ሶስት ልጆች ተገለውበት ነበር በድር ላይ ይላል እንግዲህ ወደ ፊት ያመጣው እና ሐሪስ እና አቡ ሐኪማ አቂል የሚባሉ ሶስት ልጆች ተገለውበት ነበር ስለዚህ እሱ ማልቀስ ፈልጓል ውስጡ ተቃጥሏል لكن አላዶቹ ምን አውጀው ወላ ሸባብ እንዳይለቀስ ተብሏል የማይለቀሰው ለምንድን ነው ጥላት እንዳይደሰት ብታለቅሱ እነሱ ገለው እነሱ ማርፈው ደግሞ ቁረይሾች ሐዘን ላይ ናቸው ያለቀሱ ነው ቢባል ደስታ በደስታ ይቆናጠባሉ እነሱ ደስ እንዳይላቸው መከራቸው በውስጥ አመቃቸው ያዙ ደም ካፈስን በኋላ ደም ከመለስን በኋላ ነው በዛ በኋላ የሚያለቅስ ያለቅሳል የሚፈክር ተባባሉ ስለዚህ በድር ላይ ያለፈችው ዒድ ያሸባል አቡ ሱፊያን ይዟት ያለፈው ትጃራ ለየባለቤቱ አልተሰጠም ተብሎ ተቀምጧል እስካሁን ድረስ ዳሩን ነድዋ የሚባለው ስብሰባ የሸር ሴራሚ ሰበሰቡበት ቦታ አለ እዛ ላይ ተራክቶ ተቀምጧል ለየባለቤቱ አልተመለሰም ራስል ማላችሁን እንሰጣችኋለን በሰላም ጊዜ ትርፍ ግን እንዳትጠይቁ ተብለው አፉ ብለዋል ትርፍ አንጠይቅም እናንተ እንዳደረጋችሁ አርጉት ተብሎ የዛች ዒድ ትርፍ ለቁፍር ዘመቻ ነው ተደረገው አዲሶች ከሰዎች ከመናፈራቱ አሁን እጃችን ላይ ያለውን ንብረት ማስቀረት ይሻለናል ብለው ተመካክረው ያቺ አቡ ሱፊያን ለሰላም ይዟት የሄደችው ዒድ እሷ ለቁፍር ነው ተደረጋችባት ወደ ተመለሰ ስለዚህ ሶስት ልጆቹ ተገለው ነበር ይላል وكان يحب أن يبكي عليه ማልቀስ ይወድ ነበር وكان ضرير البصر عين عيان ነበር فسمع ليلا صوت نائحة سألك صوت كالكلام ليلة السنة الفاتحة እንግዲህ በባጣበት ሰዓት የሆነ ሴትዮ ስታለቅስ ሰማ ናይሃ ማለት እንዲያው ወጣች ስታለቅስ ሴትዮ ማለት ተባዓተ غلامه ባሪያ ነበረው እሱን ባሪያውን ላከ وقال انظر هل احل النحب ሄድና እስኪ ለቅሶ ተፈቅዶ እንደሆነ እልኝ ነው የሚለው ነህብ ማለትና ቡቃያው ተጠራራ ሀልበከት ቁረይሽን على قتلها ቁረይሾች በተገደሉት ሰዎች ላይ ዘመዶቿ ላይ እንድታለቅስ ተፈቅዶ ያለቀሱ ነው እንደሄድና ይልኝ ብሎ ባሪያውን ላከለሊቱ ማለት ነው لعلي ابكي على ابي حكيمه ابني በሶስት ልጅ በጣም ይወድ ነበር አቡ ሐኪማን እኔም ተፈቅዶ ከሆነ እንዳለቅስ እስኪ ሄደ ወሬውን አጣጣለና ነው فإن جوفي قد احترق ለቅሶ ያፈኩበት ወደ ተቃጥሏል ውስጥ ነው የሚለው አረፍ ያለው ትንሽ እንኳን እስኪ እንደወጣልኛል ሸሄድና ወሬ ጠይቀልና ይለው ፈረጃ ወላ ሸሄድ ማለት ተነሳ ሄደና ወሬ ሲያጣራ የሆነ ሴትዮ ቢመራ ተቆለ ቢና ነው ሌላው ሰው ነው وقال متانا من الواد انما هي امراه تبكي على بعير لها اضلته ሴትዮ ናት የምታለቅሰው ምክንያቱም የምታለቅስበት ግመሏ ጠፍቶ ወይ ግመል እያለች ነው የምታለቅሰው ብሎ ለዚህ ለአልአስወድ ብን ሙጠሊብ ባሪያው ይነግረዋል فلم يتمالك الاسود نفسه لشعراء ናቸው ነፍሱን አልመለከም وقال ወደፊት የሚመጡትን ቤቶች ለዓለም ነው أتبكي أن يضل لها بعيرك ويمنعها من النوم الشهود فلا تبكي على بكر ولكن على بدر تقاصرت الجدود على بدر سراف بني حصيص ومخزم ورهط أبي الوليد وبكي إن بكيت على عقيل
وبكي حارثا أسد الأسود وبكيهم ولا تسمي جميعا وما لأبي حكيمة من نديد ألا قد ساد بعدهم الرجال ولولا يوم بدر لم يسودوا من نجم على إلى من معنى من مالتنا أتبكي تالك سألك وينهم ملك يأتي شهيوي أن يضل لها بعير جمل لمدفاتو تالك سألك ويمنعها جمل مدفاتو يكلكلا تالوي من النوم كما تنيات السهود مالت العرق عرق مالت مجي عندما كان جنيدا مجيلا هلل عرق البالة السهود كانوا يكلكلا تالوي فلا تبكي على بكر مالت يا شباب وطاك جمل نملا بوطاك جمل لا يطالب شيء نملا ولكن على بدر فكسرت الجلود بدر لا يبموت سوج بدر لا يموت يجنا يتجدلوا سوج እጣዎቻቸው አጭር ነው ጣይላቸው ለምን አይለከስላቸው ነው የሚሉት ማለት የጀድ ጀምዕ ነው ጀድ ማለት ሐብ ማለት على بدر صلاة بني حصيص ومخزوم ورهط أبي الوليد الناس ላይ بدر ላይ እንግዲህ የተገደሉት የበኑ ሐصيص አለቃዎች ናቸው መخزوم በኑ መخزوምና አቡ ጀህል ናቸው ورهط أبي الوليد أبو الوليد ማን ነው ብለናል ዑትባ የዑትባ ሰዎች እነሱ እጣይላቸው ለምን ለነሱ አይለቀስም እንጂ ሴትዮ በግመል ለግመሏ ከምታለቅስ ነው ስለዚህ በግመል ላይ ማለት ማንቀስሽን ተውይና ወበኪህም ነው ማለት አልቅሺ ወላ ተሰሚ ጀሚዓ ሁሉንም መጥራት ስለማትቺ ሁሉንም ዘርዝረሽ አትጥይ ነው ማለት የራሱን ብቻ ሊጠራ ወበኪህም በከይቲ على عقيل ማልቀስ ከፈለግሽ በግመል ላይ ሳይሆን በአቂል ለኔ ልጅ አልቅሺ ነው የሚለው አቂል የሚባል ልጅ ስለሆነ አንተ وبكي حارثا أسد الأسود حارث ابن الأسود بن المطلب ثم دار المصاب نفر بحارث لا يرتشيلا وبكيهم ولا تسمي جميعا كلهم مطرات شيء كلهم ساتري بتقلوا على الشيلا وما لي أبي حكيمة من نديد لا أبو حكيمة بنيلج كتير لهم ند مالت نديد مالت ماند ند مالت كتير نظيف على أفساد بعدهم الرجال إلى كالنسو كتقدروا بኋላ ሌሎች ወንዶች አለቃ ሆነዋል ولولا يوم بدر لم يسود يوم البدر ኑሮ እንዲህ ባይገደሉ ኑሮ ልቅና ማያገኙ አመራር ሊሆኑ የማይችሉ ሰዎች ከነሱ በኋላ ሆነ አመራር ሆነው እናያቸዋለን የሚል እነዚህን ያለፉትን ቤቶች አለማችሁ ብሎ ይላል ስለዚህ መካ በዛ አይነት መልኩ ባጭሩ ሀዚማ ወይም የሽንፈት ወሬ አገኛቸው አላህ Subhanahu Wa Ta'ala በሱ ላይ ሰላምቱ አዋረዳቸው ይላል በአንጻሩ ደግሞ መዲና المدينة تتلقى أنباء النصر مدينة የነስሩ ያላህ ነጣ ወሬዎች ደግሞ መዲና ተገናኘ ይችላል ولما تم الفتح للمسلمين للمسلمين ደግሞ فتح የሞላ ጊዜ أرسل رسول الله صلى الله عليه وسلم بشيرين إلى أهل المدينة ሁለት አበሳሪዎች ወደ መዲና ባለቤቶች ልከዋል ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ነው ምክንያቱም እንግዲህ ነስር ካገኙ ሶስት ቀን ይቆያሉ ነስር ያገኙበት ቦታ ከዛ በኋላ ስለሚንቀሳቀሱ ወሬው ከበረተ ስቀድሞ መድረስን ስለሚፈልጉ ሁለት አበሳሪዎች ላኩ ليعجل لهم البشرى بسرعة لما تشاكل بهم أرسل عبد الله بن رواحة بشيرا إلى أهل العالية في مدينة في أبو طالب عند دقال منه لأن زال أهل العالية عبد الله بن رواحة لا قيلة وأرسل زيد بن حارثة بشيرا إلى أهل السافلة زيد بن حارثة رسول الله عليه الصلاة والسلام لجاء يقال نحن وعلى وبابا تتطرع حبه بدأ والقتال مولاه السندقمو وده المدينة إلا من دونه ما لكم ثلاثة لا ثلاثة مختلع شهيد يوم عبد الله بن رواحة وزيد بن حارثة وبينهما جعفر بن أبي طالب صستم قوات مؤتمن بعد السنة الثامنة والصومة لنا ذلك ولد من الصوت ثلاثة بدر الله نزل نو باشر يلاقوت على أسدسة وكان اليهود والمنافقون قد أرجفوا في المدينة بإشاعة الشعايات الكاذبة منافقوتنا يهودوت مدينة لاي በጣም ሰዎችን እርጃፍ ያደርጉ ነበር ምን በማድረግ ውሸት ፕሮፓጋንዳ በማሰራጨት መሐመድ ተገድሏል ይያሉ حتى انهم اشاعوا خبر مقتل النبي صلى الله عليه وسلم እናንተ ነስራለ ተላላችሁ ምን ብላለ
جهل محمد قدلوا قالوا يالو وشت وبغندا يرجعنا يسراجوا نبر الى اليهودنا منافقون ولما راى احد المنافقين ان ذاك اسم سيفان زيد بن حارثه راكبا القصواء ناقه رسول الله صلى الله عليه وسلم صنع قلبه نبر الى زيد بن حارثه ስለዚህ አስዋ የምትባለው የረሱሉን ግመል ዘይድ ኢብኑ ሐሪሳ ጋልቦ ያየው ጊዜ قال لقد قتل محمد الى محمد تجلل وهذه ناقته نعرفها القصوى يا محمد ناقنا እናውቃታለን ይኸው ዘይድ ጋልቧት አይደል محمد ይገደል ነው እንጂ ግመሉን ለዘይድ አይሰጥም ነበር ነው وهذا زيد لا يدري ما يقول من الرعب وجاء فلا ይህ ዘይድ አፉ ተያይዞ ምን እንደሚል አያውቅም ከደንግጦ ፈርቶ ነው ወደ መዲና የተመለሰው ብሎ ውሸት ዲአያ አስተጋባይ فلما بلغ الرسولان ولت ملائكتኞች عبد الله بن رواحه እና ዘይድ የደረሱ ጊዜ احاط بهم المسلمون ሙስሊሞች እንዲህ አከበቧቸው ማለት ነው ወሬ ለመጠየቅ واخذوا يسمعون منهم الخبر ከዘይድና ከعبد الله بن رواحه ሁሉም በየአካባቢያቸው ወሬ ማዳመጥ ጀመሩ حتى تاكد لديهم فتح المسلمين የሙስሊሞች ፈትህና ነስር እነሱ ዘንድ እርግጠኛ እስከሚሆን ድረስ فعمت البهجة والسرور فقدتنا دستا مدينة أطلقت إلى واهتزت أرجاء المدينة تهليلا وتكبيرا المدينة أقصاتشاوج بتهليل لا إله إلا الله ومالتنا بتكبير تنكككتو إلى وتقدم رؤوس المسلمين يا مسلم رؤوس على قوتو تقدموا الذين كانوا بالمدينة مدينة ينبروا بدر لا يتساتفوا إلى طريق بدر وده بدر المنجد قدم معلوم ليهنئوا رسول الله صلى الله عليه وسلم بهذا الفتح المبين رسولنا عليه الصلاة والسلام يمسرات لمالتنا لما استسد الله يقول بنسرات وناسفة وطبلوا لما استسد قدم مبلو وده بدر المنجد مدتو قال أسامة بن زيد بن حارثة أتانا الخبر خبر النصر يا بدر النصر ولي ويمتان حين سوينا التراب على رقية بنت رسول الله صلى الله عليه وسلم رسول الله رقية عثمان بن عفان بالبيت مالتنا صان قبران سنشرس نو خبر فتح بدر يمتان التي كانت عند عثمان بن عفان قال رسول الله صلى الله عليه وسلم خلفني عليها مع عثمان ساما أنت بدر أنت تساعدتنا عثمان قال رقية نستعمل لي بلو تتوني دو نبرة السؤال قبلان سنشرس የበድር ነስር ደረሰን ስለዚህ በዛ አይነት መልኩ መካ ሲከፉ መኮች المدينة أهل المدينة فرح المسلمون الجيش النبوي يتحرك نحو المدينة تزدان كذي نصر فنصر تكونات فوال سوسكن قويتوال فذهبوا على ودى مدينة لمدرسة ودى أقام رسول الله صلى الله عليه وسلم ببدر بعد انتهاء المعركة 3 أيام معركة كان لك وهذا في ساعة بدر سوسكن قويلا وقبل رحيله من مكان المعركة تذاك ور ميداو كما لا يتاتون كما يداتوا بفت وقع خلاف بين الجيش حول الغنائم زو معركة ومدي سايوتو فذاك بوتاو بمكو غنزب لاي تنش على مكبابات تفطريلا ولما اشتد هذا الخلاف على مكبابات سيجارتا أمر رسول الله صلى الله عليه وسلم رسول عزه بأن يرد الجميع ما بأيديهم كل سوء بجو يازون اندملس رسول عليه الصلاة والسلام عزه ففعلوا كلاتهم يازوتن تملسنا غنائم ويميمك وغنزبوا تسرسوا ثم نزل الوحي بحل هذه المشكلة فذا وحي القرآن شكر مفتيه إنه ورد ولكن في مثل آية سألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين منه يعني غنائم بدر أصلا الفتوى الله سبحانه وتعالى أورد لكم القرآن أزاج سلام برو رسول عليه الصلاة والسلام يروحون فاتقوا عن عبادة بن الصامت بيعة العقبة لا يطلب لنا أمصارنا جو أو من بدر بلاي علّوا لنا قال خرجنا مع النبي صلى الله عليه وسلم
رسول الله كمدينة والثاني لا فشهدت معه بدرنا بدري رسول الله عليه الصلاة والسلام نبركم إلى فالتقى الناس سوى اشتغناني مسلمون كفار اشتغناني فهزم الله العدو ثلاثا الله أنبركته إلى ثلاثة أنبركتنا شوية شباب بخلاف من في عصرنا هذا الله سبحانه وتعالى ثلاثة أنبركتنا للناس أرجعني كذا فانطلق طائفة في آثارهم كصحابة يتوسلوا جماعوي نزال ثلاثة تكتلوا هدولا يطاردون ويقتلون يعني يسني يقتلوا يعملون يبرروا يصددوا تكتلوا كصحابة كبير وكيلا وأكبت طائفة على المغنم يتوسلوا جماعة تكتلوا كصحابة بمركو جنزم لاي زاليون يحرزونه ويجمعون مركو جنزم كافر يطالون يتبسلوا يتبقوا بزالاي سروا إلى عليه وأحدثت طائفة برسول الله صلى الله عليه وسلم يتوسلوا لهم ودرسوا برسول الله يكبروا إلى من الصحابة لا يصيب العدو منه غير رسولنا عليه الصلاة والسلام بدينك ثلاث متون لا يغنياچو እና እንዳይገላቸው رسولنا عليه الصلاة والسلام كبروا يتبقوا جمر لسوس تكبروا على الصحابة بس حتى إذا كان الليل ليل يدرس بالجنة وباع الناس بعضهم إلى بعض سوت كبيروا ودكبيروا سيملس ليل سيون كل مدايا كواوي مثلا يتملسوا بالجنة خلاف لمتان قال الذين جمعوا الغنائم جمعوا مجالا يملكوا جنزبون يسبسبوا السوات من قالوا نحن حويناها نحن يملكوا جنزبون يسبسبناه وليس لأحد فيها نصيب أن يوج لليلة من بالشاقة يلوم مالو إلى وبعد النصار وقال الذين خرجوا في طلب العدو نتا ثلاثة لما طلب يا بنتن يقدموا يا باروا يهتموا منالو لستم أحق بها منا كن يبلغ أن أنت تجبي على الله لمن كوب الجبار النزل سو نحن نحينا من العدو وهزمنا إننا ثلاثة كذب كمن كوب الجباركن ያቸነፍነው እኛ አይደለም እኛ በመርኮ ገንዘብ ጥላትን ባናባረሩና ባናቸንፈው መታገሉት ነበር እነሱ አሉ ደግሞ እነዚህ ጥላትን ሲያባረሩ ነበር وقال الذين احدثوا برسول الله صلى الله عليه وسلم برسول الله كبوا ሲጠብቁ የነበሩት ደግሞ ምን አሉ خفنا ان يصيب العدو منه غره رسولنا عليه الصلاه والسلام በድንገት ሳናስበው ይገላቸዋል ብለን ተንተን እየጠበቅን ነበር فاشتغلنا به برسول عليه الصلاة والسلام مشغول هنا بحراسته إننا بني يبلتنا أنت بني ما يقبلكم بمالك إلا جوم إلا جون الزاب أصموا إلى الدنيا الله سبحانه وتعالى فأنزل الله يسألونك عن الأنفال مليون أرض يسألونك يطيبون عن الأنفال كما الوجنز ينفل جمع أنفال نفل عن سوى أنفال بزوء الوجنز قل الأنفال لله والرسول يمركو ገንዘቦች ለአላህና ለረሱል ናቸው በላቸው ፈተቁላህ እናንተ የምትጠበቅባችሁ አላህን መፍራት ነው አላህን ፍሩ ወአስሊሁ ذات بينكم እርሳችሁ ተስማሙ ወአጢዑ الله ورسوله አላህንና መላእክተኛውን ታዘዙ እንኩንቱም ሙእሚኒን ትክክለኛ አማኞች ከሆናችሁ አላህ የሚላችሁና ረሱል የሚላችሁን ሰጥተለት ብላችሁ ታዘዙ የሚል አንቀጽ አወረደ ከዛ በኋላ እንግዲህ ከሁሉ ማግኘቱም የተወሰኑ አንቀጾች ከሄዱ በኋላ እዛ ላይ ጀዋቡን ተናግሯል ይላል فقسمها رسول الله صلى الله عليه وسلم بين المسلمين ከዛ በኋላ ረሱል عليه الصلاه والسلام ሁሙስ አውጥተው የምርኮ ገንዘቡን እዛው ሰሃቦች ላይ አከፋፈሉ ይላል የት እንዳከፋፈሉት ወደፊት ተፍሲሉ ይመጣል ይሄን ሐዲሱ الامام احمد والحاكم الامام احمد في مسنده والحاكم في مستدركه ذكي بوتل للمستوى من الله وبعد أن أقام رسول الله صلى الله عليه وسلم ببدر 3 أيام فسكن كويوهالا فحرك بجيشه نحو المدينة فرسراوتاቸውን ይዘው ዛንጊ የመጡትን እዛው ቀብረው እንደ 14 አንዱ ብለናል በሱሐቦችም የቀረውን ጀይሽ ይዘው ወደ መዲና አመሩ ተንቀሳቀሱ ይላል ومعهم أسارى من المشركين المشركين እንግዲህ አንድ 70 የሚሆኑ ተማርከዋል ብለናል እነሱን ተይዘዋል እነሱን ይዘው ሄዱ ወደ መዲና واحتمل معه النفل الذي أصيب من المشركين يعني ምርኮ ገንዘቡ አብረው ተሸክመው ጭነው በግመል በምናምን ተጭነው
አብረው ይዘው ሄዱ ይላል። وجعل عليه عبد الله بن كعب للرواية أو نيالا عبد الله بن كعب ابن مالك الأنصاري وكعب بن مالك لجنه السنة برالات بن تجذب طبقاتي السنة برلا بل رواية عبد الله بن زيد بن عبد ربي الذي أري الأذان في منامه أذان أيه سوية السنة بري من تجذب من طبق أو من الرواية معلّ له ذكر عبادة أذان أيه سوية له እንግዲህ ሁለቱንም አስጠብቀዋቸው ሊሆን ይችላል። طيب فلما خرج من مضيق الصفراء የሶፍራ የሚባል ቦታ ስም ነው። ወደሱ የሚያደርስ ጠባብ በተራራ መካከል ያለ ጠባብ መንገድ ነበር። ወደዛ የሚያደርሰውን መضيق እሱን ሲወጡ نزل على كثيب بين المضيق وبين النازية የቦታ ስም ነው። እዛ መضيقና ናዚያ የሚባል ቦታ የሆነ የአሸዋ ተራራ ነበር። እዛ ላይ አረፉ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም وقسم هنالك الغنائم على المسلمين على السواء እዛ ቦታ ላይ ይሄንን የምርኮ ገንዘቡ እኩል አከፋፈሉ ለሙስሊሞቹ بعد أن أخذ منهم موسى عند مستنى ካወጡ በኋላ عند مستنى መጀመሪያ ይወጣል። ከዛ በኋላ እንግዲህ ካፈላሉ ታይተዳደሩ ሰዎች እንደየታቸው መጣልና አፍሪካ الغنائم ፈረሰኛ ካለ ለፈረሰኛ መስተጥለላለ ለእግረኛ መስተጣላ ምንም እንደሚገባቸው ሁላቸው ሰጣቸው። وعندما وصل إلى الصفراء من بالبوتا سدرس أمر بقتل النضر بن الحارث تمارك نبت النضر بن الحارث أحد شياطين قريش نو اسم بالرشينا الزويلة وكان هو حامل لواء المشركين يوم بدر يا بدر كان يا مشركون صندق علامة يتر صندق علامة ميزو إلى النضر بن الحارث نبت وكان من أكابر مجرم قريش كمجرم كقريش مجرمون كتلالقوች ነበር. ومن أشد الناس كيدا للإسلام وإذاء لرسول الله صلى الله عليه وسلم ورسولنا عليه الصلاة والسلام በጣም አዛ የሚያረግ እስልምናን የሚተናኮል ኃይለኛ ተተናኳይ ነበር። ያ ስለሆነ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አፉ ሊሉት ወይ ሊምሩት አልፈለጉም። እንዲገደል ወይም እንዲረሸን አዘዙ። አለ ሰያፍ መሐላቸው ያስፈልጋል። ሰያፍ ያስፈልጋል። አንዳንድ ሰው ነሲሃ ወይም ደግሞ እንደዚህ አይነት ከመጥራት የማይጠቅመው ሰው አለ። የሚጠቅመው ሰው ብቻ ያመጣው አለ። ስለዚህ እሱ የሚገባው ማግኘት አለ። النضر بن الحارث ቁርአን ከመጀመሪያ እስከ መጨረሻ ቢቀራበት አይጠቅምም። አላህ Subhanahu Wa Ta'ala ሂዳያ ሰጠው። ስለዚህ የሚጠቅመው ምንድነው? እሱ መገላገል ነው። ስለዚህ አሊ ያሉ فضرب عنقه علي بن ابي طالب النضر بن الحارث ይገደል ከተረሸነ በኋላ አሊ ሳዘዙ አሊ አንገቱን ቆረጡት ይላል። አንድ አዱ ተገደለ። ولما وصل الى عرق الزبيه አሁንም የቦታ ስም ነው። ተወሰነ ሄደው ደግሞ عرق الزبيه ሲደርሱ امر بقتل عقبه بن ابي معيط عقبه بن ابي معيط ከነዛ ከሰባቱ ሰዎች አንደኛው ነው። እሱ እንዲገደል ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አሁንም አዘዙ። وقد أسلفنا إلى الكتاب بعض ما كان عليه من إذاء رسول الله صلى الله عليه وسلم رسول ستعينة لم يستقعي كبيرتنا سالفنا وهو الذي كان ألقى صلاة جدود على ظهر رسول الله صلى الله عليه وسلم وهو في الصلاة رسول الله عليه الصلاة والسلام كعبا قد يسكر سجود أرقوا إياه أقرب ما يكون العبد بنفسه وهو ساجد إلى رسول الله በዛ ሰዓት እንኳን احترام ሳያረግ ስጁድ ባረጉበት ሰዓት የግመል ፈርስ ጀርባቸው ላይ የጣለው የተሰውየ ነበር ይላል። وهو الذي خنقه بردائه በቆጣቸው ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም እንደዚህ ያነቃቸው ከአባ ጉዳ እሱ ነበር ይላል። وكاد يقتل ሊገላቸውም የቀረበው እሱ ነበር። لولا اعتراض ابي بكر رضي الله عنه አቡ በክር ገብተው ጣልቃ ገብተው ባያስተዋቸው ኑሮ ሊገላቸው የቀረበው የተሰውየ ነው። فلما امر بقتله እንዲገደል ያዘዙ ጊዜ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም عقبة بن ابي معيط قال ملس بيدي يا محمد ህፃናት አሉኝ ለህፃናቶች ማን አላቸው ነው የሚለው عقبة بن ابي معيط። እንግዲህ አዛኝ ሆናቸውን ያውቃሉ። ያሸረ እንዲያዝኑለት ፈልገው ያችን የሰራትን ሁሉ ረስቶ አሁን እኔ እንዲገደል የምትወስንብኝ እኔ ከሞቱ ህፃናቶች ምን አላቸው ባለና እንዳንተ ሆናቸው ሻት አላቸው አሉ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም።
فقتله عاصم بن ثابت الأنصاري وعند رواية عقبة بن أبي معيط عاصم بن ثابت يقدله يبالا يسوي ደግሞ ወደፊት ታሪኩ ይመጣል የሰውዬ አሸባው ተሰለመ በኋላ የካፊር ሰውነት እንዳታስነካ ይብሎ አላህ አንድ ገብቶ ነበር ከሞትኩም በኋላ ካፊር እንዳይነካይ ብሎ ቃል ገብቶ ነበር ይባላል ሰለም ተመሰ በሸረቱ በሸረቱ ካፊር ወለም ይስሩ ካፊሩን ነክቷያ ካፊሩን ነክቷያ ሰውዬ ይባላል አሲም ብን ጣብ ሞቶም ካን የሆነ አካሉን ፈርተን እናመጣለን ብለው ቢሄዱ አልቻሉም አላህ Subhanahu Wa Ta'ala ዝኑቡ ከቲራ ያላህ ዝኑብ ብዙ ናቸው ጀቡል የሚባል ነገር አለ እሱን ላፈና ወስፈለለው ይባላል ስለዚህ ማለት ያሸባው ዝንቡር በአማርኛኛ የውሻ ነው ይታወቃል የውሻ ነው የሚለው ሲባል ለኃይለኛ ነው እናደስ እሱ በብዛት እንዳንበጣ አይነት አድርጎ አላህ Subhanahu Wa Ta'ala የእሱን ጁስታ እንዲከለክል አላህ ላከለ ታዲያ ተንፈራለን ብሎ በምን አይነት ይመጣል ወደ ተስፋ የእርማውና ላይ ተስፋ ማውና ላይ መጣና ስሙ ጣቢቅ አላፋር ويقال علي بن ابي طالب يقدله يقال المهم نزل مرتب وكان كتب هذين الطاغيتين واجبا نزل مرتب تمامه مقدر جدة نفر الى المسوي نظرا الى ثوابتهما فسلفت النجد بمايت ብዙ አዳ አስራረ ሙስሊምና ሙስሊሞችን ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም መገደላቸው ግዴታ ነበር ይላል فلم يكن من الاسارى فحسب ترى مركونيت ብቻ ነበሩም በርካና من مجرم الحرب بالاصطلاح الحديث يطور ወንጀለኛ ተብለው ከሚጠሩት ሰዎች ነበሩ ባሁን ባዲሱ አጠራር ይላል مجرم الحرب ባሁን በጦር ይጋለጣል ሰውየው مجرم الحرب ነው ከተባለ በመንደር የለም ይባላል ባድሮች ይችላል ግን ይገላሉ ተታቸው በተለይ ሙስሊሞች ላይ ይገላሉ ለዚህም ሻሂድ ገለው አይደለም ይልቆስ ገለው ለሽፋን ረዋፊዶችን ያስቀድሙና እነ ሰዳም ሁሴይን የገደሏቸው አሜሪካዎች ናቸው እንግዲህ ሰዳም ሁሴይን ትክክለኛ ማለት አይደለም ግን ህጋቸው ውሸት ነው ካፊሮች አሁን በኢትዮጵያ አጥቢን መካከል አድርገው ሰውየው እንደተከፈተ ከሚያልፍ ነው እንግዲህ አልቃት የጦር ወንጀለኛ ከተባለ ያው የሚጠብቀው መገደል ነው ይላል ከዛ ወደ ታህኒያ ከዛ የምስራች ወይም የሚያስደስቱ ሉቃኖች እነሱ ቅዱም ከበይት ሐዲሳና ከማንዋል አብዱላህ ረዋህ ወሬ መስልን ሲሰሙ ተቀድመው መጥተዋል ብለናል የነሱ ወሬ ያነግራል ولما وصل صلى الله عليه وسلم الى الروحاء روحاء المطالبة أيتملسوا على المكبر روحاء سنفسه لقيه رؤوس المسلمين والمسلمين رؤوس الضلال عدم ما تولى الذين كانوا قد خرجوا للتهنئة والاستقبال رسولنا عليه الصلاة والسلام والسلام لما رسلنا ويساتون حوابا لما درجوا السوء حين سمعوا بشارة الفتح من الرسولين فزيدنا كعبد الله بن رواحة يدخل في الصلاة يتمنى جايوته روحاء لا يجمع تولى وهل يقولوا بالفتح وفتح لما تستطيع الصلاة لمالك روح عليه رسولنا عليه الصلاة والسلام فجمعنا وحينئذ قال لهم سلامة بن سلام من السوية ولمن قال السنة على كل نسبة حوثنا رسولنا عليه الصلاة والسلام كان نصر الله سطوات كان بسلام مكتوب وانجد تبادي بالجوال يعني يعني يصيروا ايه سلامة بن سلام من قالوا سوية من عالم ما الذي تعنفنا به إنه أننا بمستراك نفسه نجد إنه بمستراك مالكنا نايقبان سلامة بن معنى الرسول سلامة بن سلام أبطاق الرسول السنة متوصلة لما أنت جعل فلان أبطاق فوالله لا ليس وجبال الله إلا كينا إن قلنا قيانا مالكنا على جننا إلا عجائز سلعا كالبذل المعقلة فنحرناها استفهام من بتاكل الجزر إنا نؤمن عجائز مالك إعادة الجمعين باطل مالك سيكون باطل إنا جننه باطل ناتشو سلع مالك أصل جننه قدر من ودم بلناتشو ملاطس مالك مسلعان ملاطس باطل وشاكمتن ذكر يتأثر جمرج
አደረግነው ምን አላለኩም ምን ተአዋራጋችሁ ምን የምትራችሁ አላችሁ ነው ወይስ ተቃራኒ ድርጅት ማሳነሱ ነው ينزل الرسول عليه الصلاة والسلام فتبسم رسول الله صلى الله عليه وسلم ثم قال حالنا الضبارون على الضبارون لا تقدموا على ثم قال يا ابن أبي أولئك الملك عجائز سبعنا لو قال أنت عندما تلعب تساهل عليك عدل من بالمات سوى الله يكرز لي الله سوتي ومسرات معلومة جبانا الله سبحانه وتعالى يترساته على قوة الناس قبل الرسول عليه الصلاة والسلام فنقول إلى فذا وقال أسيد بن جبير من سادات الأنصار معاذ سعد بن معاذ كان يحتوى جدا لنا بعده سعد بن زرارات يدعو وقاله ولد الأنصار على قوة الناس المبانكة لما يقول سعد بن معاذ أسيد بن جبير فسكن على بدل لا يتساقط يا رسول الله أنت الله لا تجمع الحمد لله الذي أغفرك أقر عينك استوى التاريخ مسجانا تسبيح استوى الجسم عينون يا صاحب الجتا مسجانا يكرون والله يا رسول الله ما كان تخلف عن بدر وأنا أظن أنك تلك عدو بدر يتسلسل تستبد بريدته استوى ثلاث الجنان البيوي يترتب بعد الجنة ولكن ظننت أنها عيد استوى يده لا أبو سفيان غير النبي تكلم عندي ولو ظننت أنه عدو سوى من الصلاة لما واجهت النبي فرق تمره ما تكلمت عن حرب مكة هذا سوى جهاد على المكة لا علم بين النبي ما يتنظر له فنعبر بخير من جبير فقال رسول الله صلى الله عليه وسلم صدقت يمكن الناس من شعر لما أنت عدو لما جاءت بالتوبة وإذا تمره أكثر من الفرق غير مكان المسلم ولو رسول عليه الصلاة والسلام صدقه ثم دخل رسول الله صلى الله عليه وسلم المدينة مدينة قبطه مبطرا منصورا مبطرا مراداتهم فلاتاتهم يعجبونه وولهم منصورا الله يرداته قد خافه كل عدو له بالمدينة وحولها مدينة يهود جالو منافق جالو ሌሎች አካባቢ ደግሞ ዘላኖች አሉ በነህርና በሰልፍ የሚኖሩ ወሮበላዎች ማለት ነው እነሱ ፈተዋቸው ፍላት የተባለ ፈተዋቸው አስሯቸው ገቡ فأسلم بشر كثير من أهل المدينة المدينة ባለቤቶች ከበድር በኋላ ብዙ ሰዎች ሰለሙ ወደ እስልምና ገቡ ይላል وحينئذ دخل عبد الله بن أبي وأصحابه في الإسلام ظاهرا فرق الجو من كبراء المنافقين جو مشرك الكفار قريش بتاعت المنافقين جو زمان مسلم تظاهر نطقوا بالشهادتين لكنهم كانوا مسلمون الكفر وعلمهم تظاهر وقومنا وقدم الأسارة أسارة رجالة بعد بلوغهم مدينة بيوم رسول الله عليه الصلاة والسلام عند ذلك مدينة قبطه ምርኮኞቹ የገቡት ደግሞ እንደ ነገር አንድ ቀን ዘግይተው ምርኮኞች ወደ መዲና ገቡ ይላል فقسمهم على أصحابه رسول الله عليه الصلاة والسلام أحسن يشرفون رحمه دين الإسلام يسند ሃይማኖት ስለሆነ رسول الله عليه الصلاة والسلام ለصحابዎች ያከፋፈሏል ሰባ ምርኮኞች ናቸው አላህ ተዓላ ምክንያቱም ዛሬ ማጅሮች ያሉ ተዋይላቸው አጥቶታል አጥቶታል የሚባሉ መዲናው በጣም ያህል ባለቤት አለመሆኑን አሳልፈዋል ስለዚህ ሰባ እንግዳ ደግሞ እንደገና መምጣት ከባድ ነው ስለዚህ የሆነ ሆኖ ለሰሃቦቻቸው አከፋፈሏቸው ነበር ምርኮኞች وأوصى بهم خيرا እነዚህ ሰዎች እንግዲህ ተማርከዋል እኛ እጅን ያሉ እንዳታሰቃዩአቸው እንዳይራቡ እንዳይታሹ ብለው وصية أراد صحابته وكان الصحابة يأكلون التمر ويقدمون لفقرائهم الخبز الشباب يا رسول الله عليه الصلاة والسلام وصية عملا بوصية رسول الله صلى الله عليه وسلم يا رسول المكر بجراو لما تركنا يا رسول المكر لما سرات لما فصل بلو راسك تمر يبلو لأساراوكم من يابلوكم نفر يا أبو يا رواك
ቢዳ ያመጣችሁ ቤት ሲባል ሁለት ወንድሞች አሉ ኢሻም የሚባሉና ኻሊድ ብን ወሊድ አሉ ወንድሞች እነሱ ራሳ ተብለው ወሊድ ብን ወሊድ መስል አልተሰለመም ነበር መካ ተሄደው ቢዳ ተከፍሎ እንግዲህ ቢዳ በአራት ስልጣን ሲኖር ለማለት ነው ያ መስራት ካመጣቸው 4000 አስከፍሎ መካ ከሄደ በኋላ ይሰጥ ስለዚህ ሙዓመላቸውን አይቶ ነው ያሰበው እዛ ሰሃቦች እንዴት እንደሚያከብሯቸው ካየ በኋላ መካ ሄዶ ሰለም መካ ሄዶ ሰለም እነዛ ካሳ ከፍለው ወሰዱት ወንድሞቹ መካጀመሩ استطاع اللهم نجي الوليد بن الوليد يا رسول الله عليه الصلاه والسلام ثم قال دعاء ربنا لنا كله والمسلمين ስለዚህ እንደገና ተጠየቀ ሰው ተሰደም ኡስታዝ መስጊድ ያለ እኛን ሳታቀራሰል እኛን አክስረ እንደገና ተመጣጣን ተማለሽ እዛ ላይ ማብሰል ካሳ እንዳይሰጥ ነው የሚኛል ኪራራ የሚመስልብኛ ለኔ መስሊሶት መስለም አይፈልግ ለአላህ በየመስለም ስለፈለኩኝ አንተ ተከሰተው ተሰደ እንደፈለክ ነገባይ ነገር የለም ለምና ነው ተከተሉ የነሱን ስራና እናንተን ስራና አመዳድኛለሁ እናንተ አስተባባሪዎች ናችሁ ሃይማኖት አይደለም ብሎ ሰለማ ረሱሉላህ አለይሂ ሰላቱ ሰላም ዱዓ አረጉለት ከዛ በኋላ በሰላም ወደ መዲና ደረሰ ይባላል ወይንም በዚያ ተድሪ والله سبحانه وتعالى Allah